ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና ከመይ ጥቕኒ ከመይ ፀንሑ ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎም በኣ ብገዛ ክራይ ኢና ተራኺብና ኣለና። ገዛ ክራይ ከም ንፈልጦ ስደተኛ ቀልጢፉ ኣይረክብኒ ኣብዚ ከድካ ከድካ ቀልጢፍካ ኣይትረክብኒ ኣብዚ ከድካ ከድካ ሃገር ቀልጢፍካ ኣይትረክብኒ እፀገም ብዙሕ እዩ። እዝንዝን ኢልካ ክትንተን ኣይከኣልኒ ምክንያቱ ብዙሕ ካብቲ ቀንዲ ፀገም ግን ሓደ ክልተ ንሕና ክንፈትሖ ዝግበኣልና በዓልና ኣሎና ብለት ሕጂ ኣነ ክልተ ሰለስተ ግዜ ገዛ ቀይረ ኣለኹ። ከመይ ገይረ ገዛ ቀይረ ከመይ ገይረ ገዛ ረኺበ እንታይ ክክትጥቀሙ ኣለኩም ሜላ ንዝብል ሓቢርና ክንርአና ንሰናይ ምክታልኩም ኣቐዲመና መስኩንኩም። ሓንቲ ግን ቅድሚ ክብለኩም ዘሊ እቶም ደጋጊምኩም ናይ ኢንስታግራም ተሓትኑ ዘለኹም ናይ ኢንስታግራም ኣካውንት ኣብ ቀዳሚቲ ኮመንት ወይ ከዓ ኣብ ትሕቲ እዛ ቪድዮ ኣብ ዲስክሪፕሽን ገዲፈልኩም ኣለኹም ብዝያዳ ከዓ ኣብቲ ቀዳሚቲ ኮመንት ማለት እዩ። ካልእ ከምቲ ኣቐዲመ ብቀዳማይ ዝነገርኩኹም ትሕቲ ሰለስተ ደቂቅ ዝኸውንቲ ቪድዮ ብኢንስታግራም ኢና ክንራኽብ ወይ ከዓ ፌስቡክ ዝበዝሕ ኢንስታግራም ፌስቡክ ማለት እዩ። ልዕሊ ሰለስተ ደቂቅ ዝኸውን ከዓኒ ዝኾነ ሓፈሻ ወግ ከዓኒ ኣብዚ ብናይ ቀደምና ከም ናይ ቀደምና ብዩቲብ ንራኽብ ማለት እዩ። እምበኣርከስ ናብቲ ጉዳይ ናንተ ጉዳይ ገዛ ክራይ ገዛ ክራይ መጀመርያ ክንፈልጦ ዘለና ሓንቲ ቀዳሜይቲ ኣነ ምክሪ ቲብ ክበኩም ገዛ ኣነ ንበዕለይ በዕለይ እየ ረኪበዮ እቲ ገዛ እዚ ሕጂ ዘለኽዎ እዚ ገዛ እዚ በዕለ እየ ረኪበዮ ቀዳማይ እየ ኣትዮ ብሓድሹ 2018 ምስተሰርሐ ኣትዮ ቀዳማይ ኣነ ኣትዮ ካልእ ቅድመይ ዝኣትወ የለን። ናብቲ ካልእ ቅፅል ክንመፂና ብከመይ ረኪብካዮ ንዝብል እዚ ገዛ እዚ መጀመርያ ገዛ እንድሕር ትደልዩ ኮንኩም ብፍላይ ትሰርሑ እንድሕር ኮንኩም ሕጂ ትሰርሑ እንድሕር ኮንኩም ኩሉ ግዜ ኮሊልኩም ክትርእዩ ኣለኩም። ኣብቲ ዘለኹምዎ ከተማ ጥራይ ኣብ ኢንተርነት ኣይትረኣዩ ወይ ከዓኒ ብደላሉ እዚ ድሓሪክ ኣማራፅ ተሲኢንካ ኢካ ናብ ደላሉ ናብ ኢንተርነት እንተኣቱ መጀመርያ ግን መኪና እንድሕር ኣለካ ፅቡቅ እንተዘይብልካ ከዓኒ ብእግርካ ትናፈስ ብሽክለታ ብዝኾነ ጌርካ ክትዘዋወር ትኽእል ኢካ ተዘዋዊርካ ከ ትርኢ ገዛውቲ ኣበይ ይስራሕ ኣሎ ኣስተውዕሉ ክጅመር ከሎ ኣነ ክዝጅመር ከሎ እዛ ገዛ ርአያ ቴሌፎና ዋና ገዛ ኩሉ ርአየ ማለት መዓስ ከም ዝውዳእ ፅሑፍ ኣለኩም በታ ቴሌፎን እቲኣ ከ ደው ኢለ ረኪበ እየ ማለት ብኡ መሰረትካ ደው ኢልኩም ትረኽቡ እንድሕር ቋንቋ ይሓፀረና እዩ ትብል እንድሕር ኮንካ ካልኣይካ ሒዝካ ክዛረበልካ ከም ዘለዎ ትነግሮ ማለት እዩ። ናብቲ ካልኣይ ደረጃ ንሕር መፂና ናብቲ ካልኣይ ደረጃ ንሕር መፂና ኩሉ ግዜ ብኢንተርነት ድዩ ብደላሎ ድዩ ጌርካ ክትረክብ ከለካ ኩሉ ሓደ እዩ ወላቲ ብኢንተርነት ዳኣቱ ቶም ደላሎ ባዕለዮም ድእትዎ ወይ ባዕለዮም ዘልዩ። ኣብዚ ክንፈልጦ ዘለና ግን ገዛ ክደሊ ከለካ ኩሉ ግዜ መጀመርያ ሒዝካሎም ክትቀርብ ደለካ ስኻ እሶም ዝደልይዎ ናትካ ብዛዕባ እንታይነትካ ኣብነት ለቓሕ ኣለካ ድየብልካ ምክንያቱ ለቓሕ ዘለዎ ሰብ ብዙሕ ይፈቱን እዮም ኣይፈቱን እዮም ክብለኩም ከለኹ ደቂ ኣባት እንድሕር ኮይኖም ቅበልዎም እዮም። እቲ ለቓሕ ዘለዎ ስደተኛ እንድሕር ኮይኑ ግን ተቐዳዲሞም ናብዮም ድሓቱ ናብቲ ፓስፖርትካ እዮም ንመጡ ምክንያቱ ፓስፖርትካ ይብሉካ ሞ እንድሕር ናይ ዓመት ናይ ክልተ ዓመት ዘለካ እንድሕር ኮንካ ሽዑ ኣብኡ ሽዑ ይጠራጠሩ። ስለምንታይ እዮም ዝጠራጠሩ እንድሕር ኢልኩም ፀሊኦም ኹም ኣይኮኑ። ኣነ እዛ ገዛ እዚኣ ብናይ ሰለስተ ዓመት ወረቐት ከለኒ ቅድም ወሲድ እየ ረኪብ እዮም። ስለምንታይ ይጠራጠሩ እንድሕር ኢልኩም ንሶም ዝጠራጠሩ ፅባሕ ንጎ ንሓደ ዓመት ክትፀንሕ ዲኻ ኣይትፀንሕን ኢኻ ስለ ዘይፈልጡ ንስኻ ትፈለጥ ኢካ ክንደይ ከም ትፀንሕ። እሶም ግን ድሕሪ ሓደ ዓመት ትኸይድ እዩ ድመስሎም ነዛ ዓዲ ጠቕሊልካ ትገድፎ እዩ ድመስሎም ብከምኡ ከዓ እንታይ ይሓስቡሶም እዚ ገዛና ኣባላሽልና ክኸይድ እዩ ወላ ኣባላሽልና ክኸይድ ዘይኮነ ዝኾነ ሕርካፍ እንድሕር ጌርካ ኣብ መወዳእታ ካብቲ ስኻ መጀመርያ ተትሕዞ ካብኡ እዮም ብቆርፁልካ እንድሕር ባዕልካ ለኺካዮ ወፂኻ ግን ኣይቆርፁልካ እዮም። ስለዚ ነዚ ግምት እዩ ዘለዎ መብዛሕትኦም ደቂ ዜጋ ኢና ወይ ከዓ ጀርመናዊ ዜግነት ዘለዎ ወይ ከዓ ኣብቲ ዘለካ ሃገር ናይቲ ዘለካ ሃገር ዜግነት ዘለዎ ኢና ነካሪ ይብሉ መብዛሕትኡ። ስለዚ ንስኹም መጀመርያ እታ ናይ ለቓሕ ኣብ ዓመት ሓንቲ ግዜ ብጥርሑ እዩ ካብ ኢንተርነት ኣቲኻ ክተውፅኦ ትኽእል ኢኻ ለቓሕ ኣለካን የብልካን ዝሕብር ማለት እዩ። እዚ ፀገም ዝበሃል የብሉ። ሳልሳይ ከም ቀንዲ መድለይ ወይ ክትረኽበሉ ትኽእል ኩሉ ግዜ ምስቲ ኣካል እንድሕር ተራኺብካ ኣብቲ ዝተቆፀርካ ትቁፀር ኮይ ተቆፂርካ ድሓር ኮይ ድነፅቡካ ትቁፀር ከለካ ኩሉ ግዜ ኣቐዲምካ ክትነግሮ ክትክእል ኣለካ። ነቲ ዋና ገዛ ኣነ ኣብ ከምዝን ከምዝን ገዛ ተኻርየ ነረ እቲ ዋና ገዛይ ወረቐት ክህበን ንኽእል እዩ ኣነ ኣብ ሰዓተ ይኸፍል ከም ዝነበርኩ ክትብሎ ክትክእል ኣለካ። ምክንያቱ ኣብቲ ዝነበርካዮ ቅድም ገዛ ወረቐት ክፅሕፈልካ ክእል እዩ ክትቅይር ከለካ ኣብ ሰዓቱ እዩ ድኸፍል ነይሩ ፅሬቱን ኩሉ ኣከባቢ ዝሓለወ ድብል እንድሕር ፅሒፍልካ ፀገም ዝበሃል ይብልካ። ካልኣይ ከዓኒ እሱ ጥራይ ከዓ ዘይኮነ ወላ ፈትኖ ነቲ ዋና ገዛ ኣነ ናይ 6 ወርሒ ኣቐዲመ ክበካ ኣሎ
أقدمك بكان حيلك هجي أي قبلك أنيكو أنت إيدي تقبرسو يردعك له نو زي يخفلي مالت دونجي يكون عند متسيتي ورحة وجزا خرايلو سلازق مت بو مسارات كاني يوسن مالتي كل جزية كاني أبزي قلعت عند حزلوه خوين قلعت عند حز زواجه عند حكوين بزح أي دفروني أنت مبزحت أم عند حريقهم ن سينجل ام دوبوم سينجل سب حدار قال عزي ولدو ام دوبوم مبزحتو مخناتو قال عز زخبلا شو لنا من زخم زخجورنا ابتراع عين حرمة إنا خا كل جزء خاني ابتي تحجى أنا يتجزخت أتو خلها تحجى تتحجى تحجى مالت بتنايتي ورحي نعمنا مبزحتو نايسل الصورحي من بلخا نايسل الصورحي نايتي جزء أنا عبنت شو عتم ميتي جزء خراين حرت خفلا خوينا هذا جزء كباب حموش ميت نقلنك متزكاي حموش ميت نايسل الصورحي شيء حموش ميت صراحة خنو قرأت كلامك هو أقدم كل خبكة ويكاني ببور إحنا جبركو كهبكة عدلو قوات كحلف الكعدلو هجي حيزوله تتحجام عليه بس مسارات كاني إمنة جبرالو أم ناي مودة أتخمتكم تاني مودة أتخاني كل جزء جزء عند حرقي بام مبزحتو أم مبزحتو حبيشات تجم تعلو عند حريلكمني جزء يرغبمو تجزء تروح متصنحهم يقرفوا قديفنا يلنا بلوم بعلم أنا ببزح كاب سعزوكم أنا سلمت عند حريلكمني تجزء تروح يتصنحهم نبرت سلا زي بلو عند اللي ناولو نبرت بعد خا جزء علو نبرت قليل إذا بعلي جزء إيوه نبرت بعد خا جزء علو فلاي تسرع عند حريلكم كا بعد خا قصي كا تجوزو ببور حمود خا فل كاري خا قال إديو تجوزو تخلي حتى جمع بلون نبرت يبلون مو عقود نعم حد كشينة يبلون يلكا مو على كا جزء خد اللي ترجم يبلون بعد خا تدري لو ما ترى استجز سمح كشينة تجز بزي ازيت زبزح ابناي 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 حبش هادر نبرت يقولون كم يجي رخاتو نا وحد ناكشنا كل واحد قاعد يتسبى زجاز هذا تروحي تنحين بعليه مليان سلزي جزا عند حرخيبك بغت تا وتوه نبرت بعلقة كسيل كات جزالو ولا تحر كشنا زي يقولوا خوينو تناك وحد كشنا تز مغناتو كل تسلي صورحي يزدون كل جزء كسيل كات خوفلو بسوس عادي بسبع عادي نا جبرك هو رحوت خوفلو دحر نات كان دحر على لك خوينها نويك تقبل تخليها هو حسيت عمد ولا لعلي كم دلع كمان تقبل تخليها كم تعمل كان عخا دحر زي نبرت يقولوني كا قديف كان حد خيد كون كاجن كتركب عاي تخليها تمارن تعاقد نبر ترقم يقولون أبتي ناي مودة عند حرمتي خاني سب حدار نعبنت قل عدل له كنت سلست قل عدل له مخلي بزيقت ولا العلي يخل له مخلي قن كاني كان منقستي زوزن حركوينهم كاني اسيهم كاني ملكتا خقوبر خوليهم عبنت كحبرو خوليهم عبين دحري لكمني عبزوم قال له جزاد كاريو كمزي بحبار كوينهم العلي ميتي سلست ميت جزاوتو يزل لهم سبتكالات له قروب على له نابتي عزم كتملك تخلي خا انت حرف لا منقستي دخف لك عتقوين منقستي دخف لك عتقوين فولي جزاوتو له نخمزيهم تراي زعدل مايتي ولا انا حجي دحر هابني لي نتم جروبات نتم تكالات اهيبوني من انت عم تقول معي تحد اتاو زلوم انا نكاري كم من قصد خفلهم دغفل لهم بوخا اذا خاني بعلهم تملوتي انت راك تدملا تفورم بعلهم مليهم من اوت ادو ريقهم تصبي تحدو بريقا مسكا اذا قالو تماراتي اذا شي نختم نحركون كاب سنك نعاني حال عامد ولا ني حال عامد كلكا غزا تركبي خا يا حدا عمد دلو اشحت له درخو يا حدا عمد ناكلت عمد كتردوم تراي طب غيرك مسرخف كام اتقو صراحه كتردوم كتكلالك عند حركه تردوم ليت غير عند حركونكا صليم كويني كم زو كويني عند حركه تبتونكا اخي لك عند حركه تراخات غدت كم زي تقلالا زيد كاب حنقولك قوصه غزا تركب بانترنت دي كم زا ناتيك ان تخلل تركب تدول دحر ديت غير لكم كاب بسبب غيرك كم دقيقة حاجة زات ركب إزميل هذه كتك أم كتك لها لك أبي إنترنت راي ندحر ملو معك تدوعي طبعا قازية نحط صحيف قالوا خا أبي كخيل ملس ده يملو شلو دقيقة كم كات ملس قال تدل دقيقة كم كات صحيف بخم دقيقة جزاء تركب تخل سلازي نزوم جزاء خراي عين ركبني نادو ولكمني عباي مخرج تكونوكم يا عباي حاجة زيها مخناتو بقى قط علي سلازي تكمل لعنة قوم جيرها جزاء سل زرك ما عايز خبركم تخاتتتي نمود عتاي نمتينا نسناي مكتاركم دقيمة ندمس جونكو أبزغتل بخال مدابات كسام دراهم ورحمكم سناي نعكم أبزغ